غزل ہے سئیں کہ صاف سینے وچ کہیں دے غم پلیندا کون ہے؟ صاف سینے وچ کہیں دے غم پلیندا کون ہے؟ توں ݙسا پھلیں دی جا پتھر سجیندا کون ہے؟ شعر لکھیا ہے سئیں کہ ایں بہانے اپݨی قیمت دا پتہ تاں لڳ ویسی، ورنہ ایں بازار وچ خود کوں وچیندا کون ہے؟ ہنج دا قطرہ تاں ایویں آ ڳئے پلکیں اتیں، ہنج دا قطرہ تاں ایویں آ ڳئے پلکیں اتیں، ورنہ جرات کہیں دی کیا تیکوں رکیندا کون ہے؟ توں چلو روندا کہیں کوں چھوڑ کے آیا نوھیں۔ شعر لکھیا ہے سئیں کہ توں چلو روندا کہیں کوں چھوڑ کے آیا نوھیں، شام تھیندی ہے تیکوں ہکلاں مریندا کون ہے؟ اے تاں تیݙی مہربانی ہے جو تیݙے شہر وچ، اے تاں تیݙی مہربانی ہے جو تیݙے شہر وچ، میں جھئیں پاڳل کوں اتھ پتھر مریندا کون ہے؟ صاف سینے وچ کہیں دے غم پلیندا کون ہے؟ توں ݙسا پھلیں دی جا پتھر سجیندا کون ہے؟